بسم اللہ، الحمدللہ، والصلاة والسلام علی رسول اللہ وعلی آلہ وصحبہ وبارک وسلم۔ ما شما گوں رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہمراہیں، آئی زندگی ء سیرت ء صلوات اللہ وسلامہ گوش دارگائیں۔ ما شما زانت، یہ سال ہشتمی سال چہ ہجرت رسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ یہ سالا بے انداز باز احداث بیتہ سیرت توکا۔ رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم زندگیا، سوا آئی قرآن، لہتے قرآن آیات، احکام باز نازل بیتہ۔ بازیں سریہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم راہ داتہ اداں ووداں۔ یعنی 58 تقریباً یک مزنی حدث ہستیں یہ سالا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم زندگی آئی سال ہشتا۔ مہمترین چیزی حدثاں ما شما گوا خالد بن ولید، عمرو بن العاص، عثمان بن ابی طلحہ یہ اسلام بیتا۔ رندا چہ مزنی احداثاں غزوت مؤتہ، رسول اللہ صلی اللہ علیہ وسلم 3000 نفری راہ دا۔ بلاد الروم ء شام راہ دا، ہرقل جنگ کنگا، ہمونگو یہ مزنی غزوہ اسلام توکا۔ رندا ما شما زانت چہ ذات السلاسل غزوہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم راہ دا عمرو بن العاص، و یہ جیش توکا عمرو بن العاص مزنی صحابہ مہاجرین اولین ہمراہ بیتگاں۔ یک مزنی درسی حکمہ ہما مردما، مناسبیں مردما ہما جاگہ باید مردم ایر بکن۔ بلی چہ آیا شرترین بی بی، نیکترین بی بی، ہاں، درجہ بستر بی بی، بلندتر بی بی، لیکن ہر جاگہ مردم ہما جاگہ ہما مردم باید ایر بکن، ہما مردم اختیار بکن، چو رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم طریقہ بیتا۔ فہم شما زانت لہتے سریہ غالب ابن عبید اللہ اللیثی رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم راہ داتگا۔ بازیں احداث، لیکن یک مزنی حدث، عظیمی حدث یہ سالا بیتا فتح مکہ۔ فتح مکہ، یہ مکہ اللہ سبحانہ و تعالی کافران جاگاہ، مشرکان جاگاہ، رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم ملک گلینت، درے کو، کوشش کو، کشنتی، دراہیں حیلہ وسیلہ آیان ذہنا رسے، رسول اللہ صلی اللہ علیہ وسلم کشگ واسطہ آیان کوشش کو یہ کار، لیکن اللہ سبحانہ و تعالی رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم حفاظت کو، آتک مدینہ یا۔ ہنی ما شما زانت رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہما وہدی شو لوٹی عمرہ بکا، کافران منع کو، گوشتی یہ سالہ میا، دیم سالہ بیا، پدا یک صلح لکھے۔ یہ صلحان توکا یہ جنگ درمیان رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم و صحابہ، مسلماناں و کافراں، قریش مردمان 10 سال یہ جنگ گوشتی۔ ہر کس گو رسول اللہ لوٹی یہ صلح ہور بی، چہ ہر قبیلہ یہ گو رسول اللہ ہور بی، آئی ہن سرا اعتدا جائز نہ 10 سال توکا۔ و ہر کس لوٹی گو قریش ہور بی، چہ قبائل عرباں ہور بی گو قریش رند جائز نہ مسلمان یہ قبیلہ سرا حملہ کنن، چو قریش سرا جائز نہ حملہ بکنن۔ 10 سال یہ صلح بی، یہ صلح یک مزنی اثری ہست اسلام توکا، یک مزنی فتح ہست یہ اسلام توکا۔ اسلام ہنچو شنگ بی یہ فترہ توکا، ہر جاگہ اسلام آواز شو رسے، فتوحات بی، فتح خیبر بی، رسول اللہ صلی اللہ علیہ وسلم جیش شو رو ہما بلاد شاما گو ہرقلا ودا مواجہہ بی، یک مزنی خیری بی یہ صلح۔ لیکن یہ مشرکان کافران یہ عہد و یہ صلح کو، غدر کو یہ صلح توکا، نقض کو یہ صلح، تمام نہ کو یہ صلح۔ یہ سبب چیے؟ سبب ہمیں وہدی قبائل یک قبیلہ یہ نامنی خزاعہ کامل گو رسول اللہ ہور بیتا۔ گوشتی ما گو رسول اللہ ہوریں گو حلفا۔ قریش مئے سرا حملہ مکنت، درمیان آیان خزاعہ و قریشا بنی بکرا لہتے وہد زمان میچی بیر بیتہ، ثار بیتہ، جنگ بیتہ۔ فگوشت ما گو رسول اللہ ہور بے۔ فایشان قبول ہور بیتن گو رسول اللہ۔ و رندا بنی بکر ابن کنانہ یہ ہور بیتن گو قریشا۔ گوشتی ما گو قریش ہورے، ما یہ دہیں سال مسلمان نتون آئیں سرا حملہ کنن، یہ دہیں سال نہ مسلمانان سرا نہ بنی خزاعہ یہ قبیلہ گو رسول اللہ ہورے، مشرکاں، کافراں، لیکن رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم ہور بیتا، رسول اللہ قبول کتا، وت حلفی داخل کتا۔ ایشان حرمت چو مسلمانان حرمتیں، جائز نہیں یہ غدر بکن یا کہ ایشان سرا۔ یہ بنی خزاعہ وت ملکائے تا، وت بازار تا، یک آپی نام نیل وطیرہ، یہ آتکا بنی کنانہ، بنی بکر بن کنانہ، یہ آتکا شپ نیما اشان سرا حملہ کو۔ بازی نفرے اشان کشت۔ و رندا قریش آیان حلف، قریش مردم سلاح لوٹے، قریش سلاح داتا۔ لہتے مردم شپ نیمی راہ دا وت مردمان قریش ہمشان ہمراہ بیتا، ایشے بازی نفرے جتے کشتے۔ یہ تاتکا آتکا حرما، لوٹا حرما مان با، فایان درستاں توار جا، گوشتی ما حرم آئیں، ما حرما مان بیتیں۔ گوشتی مرچی گدار حرم نیستیں، مرچی مئے بیریں، ما شما کشیں۔ فبازیں نفرے اشان کشت۔ فچہ اشان خزاعہ مردمان درات کہ یکے نام نی سالم ابن عوف الخزاعی۔ سیدھا آتک، دراتک چہ وت ملکا نزد مکہ آتک رسول اللہ صلی اللہ علیہ وسلم کرا۔ گوشتی، یا رسول اللہ، مئے سرے حملہ کتہ، یک بزلاہیں شعر عربی جا، مئے سرے حملہ کتہ وطیرہ آپ کرا، مارے جتہ کشتہ، بے میارگا ما شمئے حلفا بیتگیں، ما شمئے گو ہمراہ بیتگیں، یہ شمئے حلف مارے اعتبار نکو، وت عہد پورا نکو۔ فرسول اللہ صلی اللہ علیہ وسلم جواب دا، نصرت یا سالم بن عوف، یا سالم بن عمرو، نصرت، ما نصر کائیں، تی کمک کا شمئیگا کائیں، وت وعدہ پورا کنے، وت عہدہ کامل پورا کنے، بل شما مشرک کافر، لیکن شمئے مئے عہدہ مئے صلحہ بیتگے، ما شمئے ہم وتی نصرا شمئیگا دئیں، وت پورا صلحہ وعدہ پورا کنے شمئے گوما۔ ہمے رندا واپس سالم بن عمرو واپس شو وت ملکا، پداں دراتک یک مزنیں مردمے چہ خزاعہ مردماں مکہ نشتہ، نامنی بدیل بن ورقا۔ اشی ہم دراتک، آتک رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم قصہ آرت، گوشتی چوی حملہ کتہ، بنی بکر ابن کنانہ حملہ کتہ خزاعہ سرا، مئے قبیلہ سری و قریش کمک کتگاں۔ قریش مردماں، مکہ مردماں سلاح داتہ، ہمراہ بیتگاں شان جنگا۔ فرسول اللہ صلی اللہ علیہ وسلم لبز وعدی وتی گوا، ما شما کمکا پیداگے۔ رندا دراتک بدیل بن ورقا لوٹی روت مکہ، اشی لوگ جاگہ مکہ جرندا بیتہ۔ ہمے وقتی سک شومان بیتن قریش مردم۔ زانت ما مزنیں غلطی کتہ، زانت ما وتی عہد و قرار پروشت۔ بس بلکیں رسول اللہ صحیح نہ، بلکیں رسول اللہ نزانی ما ہور بیتگیں۔ یعنی بیا ما شما زیزیتی رہیں، رسول اللہ ما را ہنی قدرت نیے، طاقت نیے، ما بریں گو رسول اللہ صلی اللہ علیہ وسلم جنگ بکنیں۔ بیا ما شما رہیں پداں ہمیں عہدہ و صلحہ پداں ترندتر کنیں۔ بلی زاناں ما وت عہد سرا اوشتاتگیں، وت صلح سرا اوشتاتگیں، مارا میار نیستیں۔ فدراتک راہ دا ابو سفیان۔ ابو سفیان دراتک، ہمیں راہ روگیں، عسفان دیتی بدیل بن ورقا۔ بدیل بن ورقا دیت، ترسیتی، گوشتی، بدیل بن ورقا تو اشتگے مدینہ؟ رسول اللہ دیتا، محمد دیتا؟ آیا گوشتی، نہ، من ندیتگا۔ و رندا ابو سفیان گوشتی، ہر بس شتا، من زانو فائدہ نیست، اشیا دراہیں قصہ آرتگن بدیل ورقا۔ شو ابو سفیان رسیت ہمودا، رسول اللہ صلی اللہ علیہ وسلم مدینہ، آئی لوگی ام حبیبہ، آئی چوک جنک ام حبیبہ، ام المؤمنین، رسول اللہ صلی اللہ علیہ وسلم لوگی، مبارکیں عظیمیں جنین یا، ہجرتی کتا، اولی ہجرہ حبشہ، چہ ہما حبشہ، ہما وہدی بودا مردینی عبید اللہ ہما ہمودا وفات بیتا، رسول اللہ صلی اللہ علیہ وسلم نکاح کتا، وکیل کتا نجاشی حبشہ بادشاہ۔ فام حبیبہ آتک ابو سفیان وتی جنک لوگا، لوٹی بنندی رسول اللہ گندل پچتا، لوٹی بنندی رسول اللہ گندل سرا۔ ہما دمان ام حبیبہ یا رسول اللہ گندل پیتکا زورتا یک کشی ایر کتا۔ گوشتی، عجیب بی ابو سفیان، گوشتی، من جنک چیا تو یہ گندل چیز کتا؟ گوشتی، یا من پہ، تو راستی من پتے، بس یہ گندل رسول اللہ صلی اللہ علیہ وسلم گندلہ، یہ پیغمبر گندلہ۔ تو من پہ، تو مشرک یا نجس یا، تو لائق نہ یہ گندلان سرا بنندہ۔ یہ رسول اللہ خاتم الانبیاء گندلہ، فبلیتی پیت کنتی آتکا ایر کو۔ گوشی، عجیب، رند منا شما باز بدل بیتگے۔ و جنکا گوشی۔ رندا گوشی، ما آتکگوں، یہ ہبرا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم بگندوں، محمدا بگندوں، وت عہدا 10 سالا گیشتر کنیں، 20 سالی کنیں، وت صلحا ترندتر کنیں، وت صلحا شرتر میچی کنیں۔ فآتک رسول اللہ صلی اللہ علیہ وسلم جواب ندا۔ ہرچی گوشتی منا من صلح کن، رسول اللہ جواب ندا۔ گوشتی، تو جواب رندا تو وت گندہ۔ گوشتی، رندا گوشتی، وت ظاہر کو گوشتی، ما یہ جنگا مارا کار نیه۔ یہ بنی بکر و خزاعہ جنگ بیتگن، وت وتا دیرگیں ثارے ہستیں، دیرگیں دشمنی ہستیں۔ ما گوشاں ہور نہ بیتگے۔ گوشتے، ہر بچہ شما ہور نہ بیتگے، چنچو مردم کشگ بیتہ، شاں ہوناں پور کنے بدیتے خزاعہ یا۔ خزاعہ مردمان راضی بکنے۔ خزاعہ مردم قبول بکنے شمئے صلحا، رندا شما را دست نیستے، ہر بہ شما را دست نیستے، شما باید اشان دراہیں مسئولیت تحمل بکنے۔ فرندا در آتک، آتک گوشتی، اچھا بلی من ہبر بلکہ شرتر قبول کن رسول اللہ، من یک شفاعتی شو کئی کرا؟ گوشتی، شرترین نزدیکترین مردم رسول اللہ آئی ہبر گری ابو بکر صدیق، در آت شو ابو بکر صدیق کرا۔ گوشتی، ابا بکر، تو بیا من میار بی، گو رسول اللہ ہبر کن، بل ما صلحا میچی کنے، وت صلحا ترندتر کنے، مارا میار نیے یہ ہبرا۔ فرسول ابو بکر صدیق گو گوشتی، ببخش ابو سفیان، من نتونو رسول اللہ ہبر بکنو۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم قراری زورتہ، من نزانو چی قراری زورتہ۔ رندا درات گوشتی، کئی کرا بروں؟ شو عمر بن خطاب کرا۔ گوشتی، یا عمر، چو چو یہ ہبر چوشیں بیام گو رسول۔ گوشت، من شمئے واسطہ شفاعت کنو؟ واللہ ہر بہ من دستا ہچی مبی، من دست بی من گو شمارا جہاد کنو۔ من شمئے گو ما شفاعت کنو، شمارا من ہچی ہچ مکن۔ من درات فکر کو کو برو، رندا شو علی بن ابی طالب لوگا۔ مان بی علی بن ابی طالب تو لوگا، گوشتے، علی بن ابی طالب، من شتگوں ابو بکر کرا، شتگوں عمر بن خطاب کرا، لیکن یہ چو من سیاد نہ، تو من نزدیکترین سیاد تو علی بن ابی طالب۔ بیا گو رسول اللہ کرا شفاعت بکن، بلی ما، گوشتے، ما ببخش ابو سفیان، ما نتونے شفاعت کنے۔ رندا حسن، ہمودنا چوک یک کسانی، گوشتی، بل حسن اش بگوشے۔ گوشتے، حسن یہ درجہ نہ رستہ، بروتیں شفاعت بکن رسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ گوشتی، اچھا تو منا سوج بدہ، چیے بکنوں؟ تو نزدیکترین مردم منی مکہ، مدینہ ہنی، تو منا سوج بدہ، من چیے بکنوں؟ یہ عہد و صلح میں شرتر ببی، دگہ ما من نیت نبیتہ۔ گوشتی، تو برو، توار بجا مردمان توکا، دراہیں قریش مستر تو، ہاں، بنی کنانہ مستر تو، سید بنی کنانہ تو۔ تو بوشت مردمان دیما بگا، یا مردمان، ما شما درستان پناہ لوٹتا، یہ صلح ما شمار کتا، اگہ صلح من ماشی ہیں، من اگہ ترم دیر کنو برو۔ گوشتی، تہ ایشیا فائدہ ہے؟ گوشتی، من نزانم، بلکہ فائدہ ہی نیست، بس دگہ راہ نیست تی واسطہ ابو سفیان۔ چہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم وت قرار زورتہ گوشی۔ فدرات آتک دیوان، دیوان مردم نشتگن، توار جا، گوشتی، مردم، قد ارجرت بین الناس، میں شمئے درستان جوار زورتہ، میں صلح، میں میچیا، یعنی پورا بی بی، ما وتی صلح خلاف نہ کتہ۔ رندا وتی سواری سوار کو، وتی ہشتری سوار بی شو مکہ نیمگا۔ مکہ مردمان دی، گوشتہ، ہاں، چے کو ابو سفیان، چی کار بیتہ، تری چی جواب داتہ، قبولی کتہ، قبولی نہ کتہ، میں عذری قبول کتہ، میں عذری چی گوشتہ؟ گوشتی، دراہیں کیسے آرت، گوشتی، من چو کتہ، چو کتہ۔ رندا گوشتی، ما اغنیت عنا شیئا، تو ہچ نہ کتہ، ہوشکا تو شتہ آتکہ، فائدہ نیست۔ فرسول اللہ صلی اللہ علیہ وسلم یہ ساعتا تیاری کنگہ، استعداد کنگہ، لوٹی رو مکہ، ہمیں عہد نقض پورا کتہ وارتگہ، یہ بیرا بگری، یہ عہد رسول اللہ صلی اللہ علیہ وسلم زورتی خزاعہ مردمان واسطہ روتے ہمیں کامل یہ عہدہ یہ بیعت پورا بکہ۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم کوشش کو ہچ کس مزاں، ہچ کس سہی مبی ما کو روگا یوں، مکہ نیمگا روگا یوں، دگ نیمگا روگا یوں۔ یہ ساعت ابو قتادہ الانصاری رسول اللہ صلی اللہ علیہ وسلم سریہ دا، لہتے مردمی دا، شمال نیمگی راہ دا۔ گوشتی بروے شمال نیمگا، ما کائیں۔ فشتا ابو قتادہ الانصاری شمال نیمگا، یعنی مکہ نیمگا، مکہ جنوبیں۔ مدینہ شمال نیمگی راہ دا، اضم نیمگا۔ گوشتی بروے اضما۔ مقصد ہمشے مردم مسمجھا رسول اللہ صلی اللہ علیہ وسلم نیت مکہ ہیں۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم صحابی گوا تیاری بکنے، جمع بی جیشا۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم مستر جیشا 10,000 نفر جمع بی۔ 10,000 مستر قائد رسول اللہ صلی اللہ علیہ وسلم، رسول اللہ پدا و جیشی چار جاگہ کتا، ہر چارکے سرا یک مستری کتی، قتال یک چارکے خالد بن ولید رضی اللہ عنہ آیان مستر کو، یک چارکے رسول اللہ صلی اللہ علیہ وسلم سعد بن عبادہ مستر کو۔ و ہنچو رسول اللہ صلی اللہ علیہ وسلم یک چارکے زبیر بن عوام رضی اللہ عنہ مستر کو، ہنچو مقدمہ بیتا، اپسان پیسر خالد بن ولید دراتکا، شتا توجہ کتا، لوٹا توجہ کنا مدینہ، یک صحابی نامنی حاطب ابن ابی بلتعہ۔ رسول اللہ دعا لوٹے، یا اللہ، عمی عنا، یعنی یہ خبر، یہ سریہ، یہ جیش، ما مکہ نیمگا روگے، مکہ مردم سہیگ مبا۔ یک صحابی ہست نامنی حاطب ابن ابی بلتعہ۔ اشی چوک جنین ہمو مکہ توکا ایتا۔ فاشی وت اجتہاد کو، وت فکر کو، وت حیال کو، من چیے بکنو؟ یہ کافر، یہ مشرک مردم من چوکا، کسانینا، جنینا، مردما مکشہ، من یک نیکی کاری کنو شان واسطہ، یہ یک منتی بی، مئے چوک مردما اذیت مکنہ۔ و شاہ ہمے امکان ہستیں شان درستاں بکشہ، ہر بہ صحیح ببہ۔ فکاگدے لکھتی، جنینے داتی، راہ دا قریش سرا، ابو سفیان کرا، رسول اللہ صلی اللہ علیہ وسلم تئی شفاعتی قبول نکتہ، رسول اللہ دراتکہ جیش گوما، بلکہ مکہ پیداگے۔ شما وت وچی حد گیریا گرے بگرے۔ فرسول اللہ صلی اللہ علیہ وسلم وحی آت، اللہ سبحانہ و تعالی یہ خبر راہ داتا، حاطب بن ابی بلتعہ راہ دا علی بن ابی طالب، زبیر بن العوام، المقداد بن الاسود گوشتی بروے، یہ جاگہ جنین گندے کاگدی ہستے بیارتی۔ فآتکن گپتے جنین، گوشتی کاگد کجے؟ گوشتی منا کاگد گون نیے۔ گوشتی کاگد ظاہر کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہچبر دروگ نہ بندی و رسول اللہ کلام حق ہے، ظاہر کن کاگد۔ گوشتی اچھا دیما ترینے، ما کاگد ہنچین جاگہ چیر داتا نتونم۔ گو آیان دیم ترینت، وتی سریگی پچ کو، سیکالی کشے و میدان توکی کشتے، چہ میدان توکی کشے کاگدی دا۔ گے شتا رسول اللہ کرا، رسول اللہ توار جا حاطب ابن ابی بلتعہ۔ گوشتی حاطب ابن بلتعہ، یہ کاگدی تو راہ داتا، کافران سرا تو گشے مسلمان، رسول اللہ دراتکگا، آتکگا مکہ نیمگا۔ یعنی یہ صحیح نہ، وت گمان گو، وت تخیلی کو، گوشتی بلکہ مکہ، لیکن گوشتی تو یہ کار کتا۔ گوشتی یا رسول اللہ، بنا قسم بہ خدای من ہچ نفاق من دلا نیستے، من ایمان ہما ایمانے، من تقوی ہما تقوی، من دوستی ہما دوستی ہے، من توکل ہما توکل ہے۔ یہ عظیمی صحابی بیت حاطب ابن ابی بلتعہ۔ گوشتی بس من رسول اللہ، من ہمے فکر کو، ہمے حیال کو، من چوک جنین مردم درو ودم یہ چیاں، یہ ساعت نہ آ ساعت کشنت۔ فمن گوئے ہنچی ہبری، من زانو اللہ سبحانہ و تعالی مارا نصر دا، اللہ سبحانہ و تعالی مارا توفیق داتا، اللہ سبحانہ و تعالی ترا لبز کو، اللہ سبحانہ و تعالی ترا یک فتح رد، فتح تا، عظیمیں فتح تا، فتح ہمیں مکہ فتح۔ فعمر بن خطاب گوشی، یا رسول اللہ، اجازہ دے ما اشیا بجنے؟ گوشتی، نہ۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم گوشی، رسول اللہ گوا، لعل اللہ اطلع علی اہل بدر، یہ جنگ بدر ہور بیتا، جنگ فرقان ہور بیتا، بیعت الرضوان ہور بیتا۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم وت کاگدی داتا، راہی داتا، بادشاہان کرا بری مردم دعوت تبلیغ، لعل اللہ اطلع علی اہل بدر فقال افعلوا ما شئتم فإني قد غفرت لكم۔ گوشی بلکہ اللہ سبحانہ و تعالی بدر مردم ہمیں جنگ جہاد بدرہ ہور بیتگن گو رسول اللہ، اللہ آیان دل توکا زانت، شان توکا دگہ نفاق نیے، کفر نیے، و اللہ سبحانہ و تعالی گوشتہ کہ ہرچی بکنے اللہ سبحانہ و تعالی شماری بخشتہ۔ فحاطب بن ابی بلتعہ عذری قبول کو رسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ جیش دراتک، شو مکہ نیمگا، چہ مکہ نیمگا رستہ، کوشش کو ہنچو مرسی، لیکن آخری وقت ہمدا نز مکہ برسہ، لہتے مشرک سہیگ بی، آیان مستر عکرمہ بن ابی جہل، ابو جہل چک، لہتے لشکر و اپس گونہ درات لوٹی ہجوم کہ، ہمے نیمگا خالد بن ولید آتک۔ خالد بن ولید آتک، چہ ہمشان 12 نفر کشگ بی چہ مشرکا۔ رندا تتکن شتن، نتونتے قتال بکنن۔ فہمے راہ ہم پیداگن مکہ نیمگا، ہمے راہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم دیتی العباس ابن عبد المطلب آئی ناکوگے ہجرت کنگیں و چوکی گونے لوٹی مدینہ بیتے۔ ہمے راہ پیداگیں گو رسول اللہ دی۔ پدا ہمے راہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم دیتی وتی ناکوزات ابو سفیان ابن الحارث ابن عبد المطلب، رسول اللہ ناکوزات، حارث رسول اللہ ناکوگیں پت براتنی، لیکن بے انداز دشمنی کتا اسلام، بے انداز دشمنی کتا گو رسول اللہ۔ ہمے راہ پیداگیں و چوکا لوٹی مکہ بیت اسلام بی، ہمدہاں رسول اللہ صلی اللہ علیہ وسلم قبولی کتا، مسلمان بیتن گو رسول اللہ ہمراہ بی۔ پدا ہمے راہ توکا رسول اللہ صلی اللہ علیہ وسلم دیتی عبداللہ بن امیہ آتکہ ہم دشمنی کتا بے انداز گو رسول اللہ۔ ہمے راہ رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی آتکہ لوٹی مسلمان بی، رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم قبولی کتا مسلمان بی۔ فہمے ساعت رسول اللہ دیما روگیں، مکہ نیمگیں، چہ مکہ نزدیک رسیں، لہتے احداث ہست، انشاءاللہ دیم حلقہ بیان کنیں۔ والله تعالى أعلم، وصلى الله على محمد وعلى آله وصحبه وبارك وسلم.